تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 515. در این برنامه هنرمندان احمد عبادی، اسدالله ملک، منصور صارمی و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ بیات ترک اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 515.